هذه الشيلة بدع الشاعر دارس محسن باسم المزوج، ويليها الجواب من كلمات سفير الشعراء أداء المنشد زيد الصعفاني. قال المزوج حياتي كلها راحة، ارتاحي يا أهل الهوى والدرب المرتاح، أفطر على تمر واتعشى بتفاحة، ما يرحم إلا العزب ذي ما معه تفاح، تفاحة تهشل لها غيره من الواحة، الحب له والعسل لابن الوزير بحح، لو اشطاحت واقتلب فارس على الساحة، ما سلبوه العسل من داخل الأجباح. كله يفكر ويحسب صافي أرباحه، كذاب لا قال لك العازب معاه ارباح، ابناء عازب ذيك تغرب داخل الباحة، ضيع سنينه مع طيره وطيره راح، ما تسمعه لا راقد لا يقول آحه، كأنه ما حمل على ظهره ثلاث الواح، الهم والغن والأجراح تجتاحه، وإذا سلي يومي قال 2000 مرة آح، واكبر دليل السافر ذي زادت جراحه، بيمكن الوقت كله كالطمش تشطح، يمشي كما الطير ذي مقصوصة جناحه، وانا وخلي بين الوي مثل ما السواح، زرنا الدول كلها بعطور فواحه، وانت ما تعرف الفيضه ولا صرواح، تميت عمرك وما فتحت في الذاحه، يا اخي تزوج ولو كالسارق المزاح. وهذا الجواب ردا على الشاعر دارس محسن بعنوان العزب من كلمات سفير الشعراء. حياك يا شاعر اقبل لي بقداحه، يشتي الصيب بشعره شمعة الاجراح، عارف بوضعك وعارف وين مسراحه، لا تقتلب لي مهند عارفك طفاح، حال المزواج كما بضاع مفتاحه، مسكين حاله إذا قد ضيع المفتاح، مربوط مكلوح سامر عندي نواحه، تدردحك من صباح الصبح يا فتاح، بتربطه مثل ثوب العيد بسماحه، كالجحش تحرث على ظهره وهي فلاح، هات الدراهم وتسلب منها افراحه، وحق تجميل حق الفاهم الجراح، وتمكنك دايما سمره ومصياحه، وتجي تقول لي زواجه طعمها تفاح، تتمكياج الليل فاقت نور مصباحه، والصبح تشبه غرير النمل والتمساح. منكوب معطوف خايف تحت طراحه، والصبح مفجوع سامع لك مع الاشباح، لا تدعي الانس والعينين فضاحه، باين من الشكل ما باين فعل الماح، اما العزب عاش له قرنين نطاحه، مرتاح ما همه اللي صار ولا راح، شوف العزب مفتاح في قمة الراحة. عايش حياته كما التجار والسواح، يروحي ولا يجي والنفس مرتاحة، ما همها حد ولا السفرة ولا المروح، الوضع خارب وحالك يصعب صلاحه، واللي خارب بزواجه ما لهم إصلاح.